دعائے ساڈا انتظام کرنا، اپنی حاضری لگوانا، پڑھنا پڑھانا سننا، اللہ اپنے محبوب دیاں پاک زلفاں دا صدقہ اپنی پاک بارگاہ اندر قبول و منظور فرمائے، اور سب تو بڑی خوش نصیبی ہے کہ سادات دے زیر سایہ اپنی حاضری لگوا رہے ہیں۔ بابا سے بلند درود و سلام، کوئی زبان خاموش نہ رہے، بابا سے بلند درود و سلام۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، صلی اللہ علیک یا وسلم علیک یا حبیب اللہ۔ بوئے بوئے تو منگن دی لوڑ کوئی نہیں، بھئی بوئے بوئے تو منگن دی لوڑ کوئی نہیں، ایسا خیر حضور نے پا چھڑیا، رہی فکر نہ دعا جہانا دیے، کرم جدا خاص کما چھڑیا، رہی فکر نہ دعا جہانا دیے، کرم جدا خاص کما چھڑیا، تے اجڑے ہوئے ویران ظہیر دل دو اپنے پیار دے نالے وسا چھڑیا، دے کے صدقہ بطول دیاں بچیاں دا، میری کلی نو اے رنگ لا چھڑیا، دے کے صدقہ بطول دیاں بچیاں دا، میری کلی نو اے رنگ لا چھڑیا، بادشاہ انہوں سلام کر دے، محبت نہ بولو سبحان اللہ، کہ بادشاہ انہوں سلام کر دے، جڑے تیرے دردے مرید بن گئے، تیرے دردے ٹکڑے کھان والے، کوئی باہو تے با یزید بن گئے، کوئی باہو تے با یزید بن گئے، تے جنہ تیرے حسین نلی میر پا او جہنمی شمر یزید بن گئے، جنہ حسین دے نانے نلے پیار پایا،
کوئی داتا بن گئے کوئی فرید بن گئے جنہ حسین دے نانے نل پیار پایا کوئی داتا بن گئے کوئی فرید بن گئے کوئی داتا بن گئے کوئی فرید بن گئے کوئی داتا بن گئے کوئی فرید بن گئے اور اسی سارے ایک ولی کامل دی بارگاہ دے وچ موجود بیٹھے ہیں ایک بار جا کے بولو سبحان اللہ سبحان اللہ ساڈے دل دی تمنا ہے آرزو ہے جڑی کہ پنجابی کلام دے وچ پنجابی شعراں دے وچ میں انہاں دی ترجمانی کر رہا خالی نہ موڑی ہوتے باد سایاں ایک بار مل کے پڑھ لو خالی نہ موڑی خالی نہ موڑی ہوتے باد سایاں خالی نہ موڑی خالی نہ موڑی باد سایاں سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا خالی نہ موڑی خالی نہ موڑی باد سایاں خالی نہ موڑی باد سایاں سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا شیر سنو ایک بار جا کے بولو سبحان اللہ رب دا اے جانی رب دا حبیب رب دا اے جانی رب دا حبیب دکھیاں بیماراں دے دل دا طبیب دکھیاں بیماراں دے دل دا طبیب دیدار تیرا دیدار تیرا او سڈیاں دوائیاں دیدار تیرا دیدار تیرا او سڈیاں دوائیاں سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا پنجتن پاک دا مانی ہے ایک باری ہاتھ بلند کر کے آکے سبحان اللہ پنجتن دا صدقہ سانو خیر پاوی وقت نزاد چا کلمہ پڑھاوی پنجتن دا صدقہ سانو خیر پاوی وقت نزادے چمکھڑا وکھاوی ایویں نی سونا ایویں نی سونا او تیرے نال لائیاں ایویں نی سونا او تیرے نال لائیاں سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا خالی نہ موڑی خالی نہ موڑی تے باد سایاں سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا خالی نہ موڑی تے باد
साया सारा जग में छड़ के तेरे दर ते आया। और इंशाअल्लाह तीन इशार दे विच मैं अपनी हाज़री मुकम्मल करांगा। एक बारी मोहब्बत ना बोलो सुभान अल्लाह। एक शेर आले बैत थे और दो इशार साईं शेरन पाक सरकार उन्होंने पेश करके इजाजत एक बार जाके बोलो सुभान अल्लाह। अली वर्गा ज़माने ते कोई पीर विखा सानो। एक बार मिल के पढ़ लो। अली वर्गा ज़माने ते कोई पीर विखा सानो। अली वर्गा ज़माने ते कोई पीर विखा मैनो। अली बाज मुहम्मद दा अली बाज मुहम्मद दा कोई वीर विखा मैनो। अली वर्गा ज़माने ते कोई पीर विखा मैनो। उच्ची ज़ात अली दी उच्ची ज़ात अली दी कायनात अली दी। बस बेवादा आखिरी दो इशार साईं शेरन पाक दे कलाम दे उस तो बाद इजाजत। एक बार मोहब्बत ना बोलो सुभान अल्लाह। अल्फा में डाम डोला अल्फा में ढोला साथे आओ कदाने। अल्फा मियाँ डोला साथे आओ कदाने। तेरा रावो थके दे थके नैण निमाणे ते डारावो थके दे थके नैण निमाणे। कदे साडे भी है कदे साडे भी है तेरे कोले ठिकाने। डोला जुदा चा कि तोई तेनू कोल न भाणे। के दाल दिल दियां गल्लां दाल दिल दियां गल्लां किल्लू खोल सुनावां। रुल गई विच परदेसां गूंज वांग कुरलावां। गोश बैठे ही कली रो रो नीरे बहावा। लैल नाम तो साडा डोला मन परचावा। अल्फा मियाँ डोला साथे आ
दाने तेरा राओ तकेंदे